چوڙيون نڪ ۾ هيرا ڪن ۾ والڙي. ڪيڏا چڪر توکي سمجهايو اٿم ته راڳ سک، ڇو نٿي سکين؟ ماڻهو امير ٿي ويا آهن. جمعي ڏي وٺي هلي نه. ڪهڙو جمعو؟ اهو ماڇي. اڙي انهي کي انڌي سيکاريو هو، انڌي. مون کي اهو سيکاريندو. انڌي کان راڳ سکندي، انڌي کان. آخري چڪر اٿئي، هن کان پوء جي راڳ نه سکينء نه، آئون خودڪشي ڪري جبل ۾ ڀڄي ويندوسين. هل، نڀاڳي راڳ سکي. او جمعو جمعو. اڙي جمعو تون ئي. ٻيلي خدا جو واسطو اٿئي، الله جو واسطو اٿئي. ٻڌئي؟ نڀاڳي جي ٽي راڳي جيڪي آهن نه، اهي جيڪي ٽي راڳي جيڪي نڀاڳا جيڪي آهن، جيڪي اڳي راڳي آ، اهي ٽن راڳين کان سکي ٽئي راڳي مري ويا. ٽئي راڳي مري ويا. هاڻ خدا جو واسطو اٿئي هن کي ڪو راڳ سيکار. آئون جي مري وڃان ته پوء؟ ڪير؟ تون ڪونه مرندين. هي نگري سيلن تي آ جا جهٽڪا پئي هڻي، ٿوري سڌي ٿي بيهه. جهٽڪا هڻي پئي آ. نڀاڳي ٿورو پري ٿي. تڏهن ته اڳيان ڳاڙها ماري. پوء ٿورو پري ٿي، پري ٿي. ڏس، اڙي ڪرنٽ ڇو ٿي هلي؟ نڀاڳي هتي ويهه، هتي ويهه، سولي ٿي ويهه. هن ۾ راڳ سکڻي ته ڪوالٽي. راڳ ملهار سيکاريس، راڳ جادو سيکاريس. سڌي ٿي بيهه ڏسان چيڪ ته راڳ قلندري سيکاريس. تمام اسان گهوٽ جي پيء جا ٿورائتا آهيون جيڪو اسان جي مٿان هزارن جا نوٽ گهوري رهيو آهي بنا پڇا جي. مهرباني. هل تون راڳ سک هل. اڇا راڳ پوء ڪيڏي مهل ڳائيندين؟ رات جو ڳائيندين ڏينهن ڳائيندين؟ جيڏي مهل سيکاري. ها ڀلا هت سيکاري يا شاخ تي هلو؟ جتي وڻي هل. هي ته صفا ٺهي پئي آ. الا اڳ ۾ ڀلا ڪو استاد ڪيو اٿئي يا پهريون آئون؟ پهريون تون آهين. الا عمر گهڻي اٿئي؟ توکي راڳ سيکاريان نه ته لڪا وجهڻو آ. ٻڌاء ته عمر گهڻي اٿئي؟ هل پاڻ راڳ سکون. تون عمر ته ٻڌاء. اٽڪل 36 37 سال. هل معنيٰ 36 37. يس. هي ڏسڻ ۾ ته اهڙي ڪونه ٿي اچي. نهار مون ڏي. اکيون ته هڪڙي جاء تي پيار. هاڻي جي آئون ڪيان نه هڪ جاء. معنيٰ سر مٿي ٿو وڃي پرين. اڙي بابا تون راڳ سيکاريس نه. بابا سيکاريانس ٿو. توکي تڪڙ آهي. هڪڙي رات ۾ نئون البم وڃي ڪڍندي چريا. هيئن ڪري بيهه نه جي استاد ڪري بيهه. هيڏانهن هيئن سامهون نهار. معنيٰ پهرين راڳ هيئن ڪبو. اڙي بابا هيڏي ڇا ٿي ڏسين؟ اڙي راڳ سيکاريس بابا. اڙي پوء سيکاريانس ٿو نه. اڙي مار پي پوء سيکاريس نه. پوء توکي جيان چوائين ڪر نه. ڪريان پيو تون هيڏانهن ڏس نه هوڏانهن ڪيڏانهن وري. پوء تون استاد ڏي ڏس نه هوڏانهن ڇا پيو ڏسين پرڻي هو. پريان رمضان بروهي بيٺو آهي. هيڏانهن نهار ڏي ڇا ٿي ڏسين؟ رمضان بروهي کي ڇا ڪندينء؟ تو چيو هيڏانهن نهار. مون توکي چيو ته پريان رمضان بروهي بيٺو آهي. تون راڳ سيکار ٿورو وقت ڇڏ. ها ڪر هيئن ڪر. يي بابا راڳ سيکاريس. اڙي سيکاريانس پيو. اسان کي ملڻ جو ٽيم ٿي ويو آهي. وري هيئن ڪر هيئن هيئن. هاڻي هي ساز هي سر مٿي ويندو. يي راڳ سيکاريس. يي سيکاريانس پيو يار. گهر واري کي پيڙائي ٿي ڇا؟ اڙي چپ ڪر راڳ ٿي سکي. اڙي پوء راڳ سيکاريس مشڪري پيو ڪرين. ها چپ. هي. جيڪو پيڙهي جي سڀ. يار تون وڃ. الله اڪبر. تون راڳ سک نه. اڙي پوء سيکاريس نه. پوء سيکاريانس ته پيو. ڪو مري پيو راڳ سيکاريندو مون کي ٽي وي جا مري. اهو سر پيو ٺهي. هاڻي ائين ڪر. اچي ائين ڪر. الله جي نالي 5 روپيا ڏيو. الله جي نالي. هي راڳ سکڻ يا پن هل سک هل ٻڌ. راڳ فجرائي سيکاري. او سلامت رهي. هي راڳ سکان ڇا آهي؟ ها. سلامت ڏسان ڇا لا. سلامت ڇا آهي سيکاري. هاڻي مٿي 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 مٿي. يي راڳون ڌو. اڙي سيکار اڌ اڌ تي پهچي وياسون تون وچ ۾ ڇو ٿو ٽنگ هڻين چاچا. اڙي سکي پئي. اڙي بابا فجر ٿي وئي. هاڻي هل هاڻي هل هاڻي هل هاڻي هل هاڻي هل. مس ته ٺاهيم. هليا هليا رمضان بروهي کلي پيو. کلي ڇو ٿي راڳ سک. هي ڪهڙو راڳ سيکاريو ٿي ڊگري ڪو به کلي. آخري چڪر سيکاريان ته هاڻي بيستي نه ڪيو منهنجي چريا اسان وڏن وڏن فنڪارن کي سيکاريو آ. اميتاڀ بچن کي راڳ مون سيکاريو. اڙي اميتاڀ بچن اداڪار آ. اڙي پوء راڳ به رات جو ڳائيندو هو توکي ڪهڙي خبر. هل سيکار ڀلا. ها. اهو اڄ کان ٽماٽا 40 رپيا پاء. اڄ خبر اٿئي ٽماٽا 40 رپيا. راڳ سک تنهنجي ٽماٽن ۾ ڇا؟ ڇا چيو؟ اڇا. هاڻي عمران خان جي حڪومت وڃڻ واري آهي. ٻڌئي؟ ها. ڇا ٿيو؟ مون چيو ته عمران خان جي حڪومت وڃڻ. نه نه پاڻي. اهو ٻڌ. ڏنڊو الائي رڪريا گهڻو. ڇوري هل هل گهر هل. اڙي پيس.